عليكم ورحمة الله وبركاته. وصفتنا اليوم رز البازاليا. المكونات: 5 كوابة رز منقوع لمدة ساعة، لحم مسلوق، وبازاليا، وبصلة مفرومة، وملعقة كوب فلفل أسود وكاري. هلا راح نضيف البصل ونحمسه. راح نضيف عليها البازاليا، نحمسها مع البصل ربع ساعة. لونه راح نضيف اللحم. وبعدها راح نضيف الرز. بسم الله. نضيف عليها البهارات. طبعا اكيد ما ننسى الملح. بسم الله. نقلبها. بعدها راح نضيف عليها الماء. نخليها على نار عالية، وبعدها راح نخليها على نار هادئة بعد ما ينشف المي طبعا. هلا راح نزينها بالصنوبر. بسم الله. جربوها وصحة وهنا.